علیکم دوستو، ٹائم کیا ہے؟ The time ݙیکھیں۔ 9:30۔ 9:30 the time ہے۔ مٹھاوݨ ندی، چوٹی دی ندی، ایں ٹائم چوٹی بالا شہر کراس کر چکن اور پنج چار واہیں دا پاݨی، پنج چار واہیں کنے وی زیادہ پاݨی مٹھاوݨ ندی دے وچ آندا پئے۔ اور ساݙے علاقے تے بارش کائنی تھئی، لیکن کوہ سلیمان دے پہاڑی سلسلے دے نال زبردست بارش تھئی ہے، جیندے وچ اے مٹھاوݨ ندی ہے۔ چوٹی دی نائیں جیڑھی مٹھاوݨ ندی دے وچ رلدی ہے، ٹچ تھیندی ہے، او چوٹی بالا شہر کنے تھوڑا جیہاں اڳے، پئی کنے چوٹی دی نائیں ولا مٹھاوݨ دے وچ مکس تھیندی ہے، اتھاں ترائے چار نئیں تھی کنے بعد وچ اڳوں تے پاݨی ویندے۔ اے میں جیڑھا تہاکوں پاݨی ݙکھیندا پیاں، اے صرف مٹھاوݨ نائیں دا پاݨی ہے، چوٹی نائیں دا پاݨی اڳوں ہے۔ ایں ٹائم اتھاں وی ترائے توں چار واہیں دا پاݨی ویندا پئے اور ترائے چار واہیں دا پاݨی چوٹی دی نائیں آندی پئی ہے، یعنی کہ پنج چھی واہیں دا پاݨی ہے۔ تے اپݨا خیال کریسو، جیڑھے جنہیں دے رقبے ہن رود کھوہی دے، اپݨا بندے شندے کوں بھریسو۔ ہر سال تہاکوں مٹھاوݨ دی جیڑھے ویلے وی آندی ہے، اپڈیٹ ݙیندے سے، رات ہووے، ݙینہہ ہووے، لیکن روڈ نال اساں چݨیاں دا ٻوٹا پٹوں، کوئی جوار دا ڳنا کھاؤں، کوئی سٹا کھاؤں، آبھوں کھاؤں، تے مارکا ناراض تھیوݨ پو ویندن۔ ادا اللہ پاک تساں سارے دوستاں کوں سلامت رکھے۔ مٹھاوݨ زبردست ویندی پئی ہے، جیڑھی اپڈیٹ وی سی تساں دوستاں دے نال ضرور شیئر کریسوں۔ تے ویڈیو کوں اڳوں تے شیئر کریسو تاکہ ٻنہیں لوکیں کوں وی پتہ لڳ ونڄے جنہیں لوکیں دے رقبے ہن۔ میں تہاکوں پاݨی وی ݙکھینداں۔ میکوں ݙکھال، میکوں ݙکھال۔ چلاݨے، چلاݨے، چلاݨے۔ آؤ پاݨی ݙکھالاں تہاکوں۔ میکوں ݙکھال۔ لائٹ ݙے۔ اچا کر ݙکھال، اچا، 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 اچا۔ اے رے ݙیکھو مارکا، ادا اچا کروں، راہ تے نہیں ݙسدا، اے رے ݙیکھو۔ بندے ایݙوں ندی کراس کریندے پن، او وی آندے پن۔ اے مٹھاوݨ تہاݙے سامݨے وے مارکا۔ جوان پچھوں نکتا۔